دروت ءُ درہبات ءُ سلامتی ءِ نیکیں واہگ روژن ءِ سرچمگ ءِ ادبی دیوان ءِ واجہیں برات ءُ بانکیں گہاراں وش ءُ وشدل بات ئے۔ واجہ مہندس خدابخش رئیسی بلوچ ءُ استاد علی بخش دشتیاری صاحب ہم گپ ءَ ایں، بلے شما یک گپے ہمے بزاں ایر کو کہ مئے نیکراہ ءِ پیشونک گوشنت کہ انسان ءَ 6 یا 7000 سالیں یا آدگہ نیکراہانی ہم شما گپ جا، یہودی مسیحیت ءَ ہم انچو گوشاں۔ ءُ مسلمان ہم ہمے دابا گوشاں۔ بلے پٹ پولکار ءُ ہماہاں کہ جہد کتگ ءُ آثار ءُ نشانی ءُ کوہنیں چیز درگپتگاں، آ گوشاں کہ انسان ءِ گیشتریں ءُ ہاس بلوچ ءِ ہمے کہ نشانی چیزے درکپتا، آئی ءَ 11000 سالے کہ مہرگڑھ مرچی در اتکا۔ مہرگڑھ ءِ آثار ءُ نشانی ءُ ہر چیزے کہ دست کپتگ، گیشتر گوں بلوچ ءَ سیادی کن۔ نی واجہ ہبر اشیں، مئے گورا ہر کسا پہ وتا نقطہ نظر یا تھیوری جوڑتگاں، اڈ کتگاں۔ یک مذہبی نقطہ نظرے، آئی ہوں منوگر ہستاں، آئی ہوں رندگیری کنوک ہا۔ یکے پٹ پولی تھیوری ءُ نقطہ نظرے ہا، آئی ہوں منوگر ءُ رندگیری کنوک ہستاں۔ یکے سائنسی نقطہ نظر ءُ تھیوری ہے، آئی ہم منوک ءُ رندگیری کنوک ہستاں۔ ءُ یکے تاریخی ہم نقطہ نظر ءُ تھیوری ہستاں، آیاں ہوں رندگیری کنوک ہستیں، منوک ہستیں۔ ءُ اے دگہ دنیا ءِ مذاہب، مختلف دگہ دگہ مذاہبانی منوگر ہم ہستاں درو۔ نی درو یک نیاں۔ نی ما و ہما نزورتریں راج جہان ءِ تہا، بزاں بلوچ، کہ مئے ہر چیز گاریں، مئے بندیک ءِ سر ما شوہازا ایں نا۔ نی ما و انگہ بندیک ءِ سر ءَ نہ گندیں ءُ کجا بگوشیں کہ حضرت آدم ءُ حوا بلوچ بیتگاں، اے و مزنیں زوراکی یے بی نا کہ مارا ایشی ءِ بابت ءَ ہچ دلیل ءُ مناکے نی، ہچ۔ بس ہمے گپ ایں۔ ءُ ہمے ہبر ءَ ما کنیں، مردم کنداں، مارا کلاگ ہوں زیراں کہ ما انچیں ہبر کنیں۔ مئے ہیال ءَ، مئے ہیال ءُ گمان ءَ ابی دنیا ءِ ہما تھیوری ءُ نقطہ نظر ءَ چہ یکے ءَ گوں سیادی نہ کننت، مئے ہیال ءُ مئے لیکہ ءُ مئے سرپدی۔ بلے ما کنیں واجہ۔ نی بزگی ایں بابا، ایردستی ءُ چمداری مردم ءَ باز پرمائی۔ بہرحال، اللہ سرپدی بداں اے بزگیں راج ءَ۔ ما یک چیزے زانیں، ما بس سیاہگ ءِ راست نبیسگ ءِ گپ ءَ کنیں، وتی زبان ءِ، کہ ایشی ءَ بزیریں، یاد بگریں، بلکہ روچے وشی ئیں سرپدی ءَ آتک بکن۔ وژنام ءُ سلامت بات ئے۔